حرکات، حرکات، زبر زیر پیش کو حرکات کہتے ہیں۔ زبر زیر پیش کو جلدی پڑھیں گے، تھوڑا بھی نہ کھینچیں گے۔ اب ہر تختی میں ہجے اور رواں دونوں کی مشق کرائیں۔ الف ہمیشہ خالی ہوتا ہے، جو الف خالی نہ ہو وہ حمزہ ہے۔ زبر کی آواز اوپر کو اٹھتی ہے، جیسے حمزہ زبر آ، زبر زبر زبر، حمزہ زبر آ، حمزہ زبر آ، حمزہ زبر آ، با زبر با، با زبر با، با زبر با، آ زبر تا، آ زبر تا، آ زبر تا، سا زبر سا، سا زبر سا، سا زبر سا، جیم زبر جا، جیم زبر جا، جیم زبر جا، حا زبر حا، حا زبر حا، حا زبر حا، خا زبر خا، خا زبر خا، خا زبر خا، دال زبر دا، دال زبر دا، دال زبر دا، ذال زبر ذا، ذال زبر ذا، ذال زبر ذا، را زبر را، را زبر را، را زبر را، زا زبر زا، زا زبر زا، زا زبر زا، سین زبر سا، سین زبر سا، سین زبر سا، شین زبر شا، شین زبر شا، شین زبر شا، صاد زبر صا، صاد زبر صا، صاد زبر صا، ضاد زبر ضا، ضاد زبر ضا، ضاد زبر ضا، طا زبر طا، طا زبر طا، طا زبر طا، ظا زبر ظا، ظا زبر ظا، ظا زبر ظا، عین زبر ع، عین زبر ع، عین زبر ع، غین زبر غا، غین زبر غا، غین زبر غا، فا زبر فا، فا زبر فا، فا زبر فا، قاف زبر قا، قاف زبر قا، کاف زبر کا، کاف زبر کا، کاف زبر کا، لام زبر لا، لام زبر لا، لام زبر لا، میم زبر ما، میم زبر ما، میم زبر ما، نون زبر نا، نون زبر نا، نون زبر نا، واو زبر وا، واو زبر وا، واو زبر وا، ها زبر ها، ها زبر ها، ها زبر ها، حمزہ زبر آ، حمزہ زبر آ، حمزہ زبر آ، یا زبر یا، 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 ابھیاس، دال زبر دا، را زبر را، دارا، سین زبر سا، داراسا، دال زبر دا، را زبر را، دارا، سین زبر سا، داراسا، واو زبر وا، دال زبر دا، ودا، عین زبر ع، ودع،
واو زبر و، دال زبر دا، ودا، عین زبر ع، ودع، عین زبر ع، با زبر با، عبا، دال زبر دا، عبدا، عین زبر ع، با زبر با، عبا، دال زبر دا، عبدا، کاف زبر کا، سین زبر سا، کسا، با زبر با، کسبا، کاف زبر کا، سین زبر سا، کسا، با زبر با، کسبا، دال زبر دا، خا زبر خا، دخا، لام زبر لا، دخل، دال زبر دا، خا زبر خا، دخا، لام زبر لا، دخل، با زبر با، لام زبر لا، بلا، غین زبر غا، بلغ، با زبر با، لام زبر لا، بلا، غین زبر غا، بلغ، واو زبر و، جیم زبر جا، وجا، دال زبر دا، وجد، واو زبر و، جیم زبر جا، وجا، دال زبر دا، وجد، سین زبر سا، جیم زبر جا، سجا، دال زبر دا، سجد، سین زبر سا، جیم زبر جا، سجا، دال زبر دا، سجد، زیر، حمزہ زیر ای، حمزہ زیر ای، حمزہ زیر ای، با زیر بی، با زیر بی، با زیر بی، تا زیر تی، تا زیر تی، تا زیر تی، ثا زیر ثی، ثا زیر ثی، ثا زیر ثی، جیم زیر جی، جیم زیر جی، جیم زیر جی، حا زیر حی، حا زیر حی، حا زیر حی، خا زیر خی، خا زیر خی، خا زیر خی، دال زیر دی، دال زیر دی، دال زیر دی، ذال زیر زی، ذال زیر زی، ذال زیر زی، را زیر ری، را زیر ری، را زیر ری، زا زیر زی، زا زیر زی، زا زیر زی، سین زیر سی، سین زیر سی، سین زیر سی، شین زیر شی، شین زیر شی، شین زیر شی، صاد زیر صی، صاد زیر صی، صاد زیر صی، ضاد زیر ضی، ضاد زیر ضی، ضاد زیر ضی، قا زیر طی، قا زیر طی، قا زیر طی، ضا زیر ضی، ضا زیر ضی، ضا زیر ضی، عین زیر عی، عین زیر عی، عین زیر عی، غین زیر غی، غین زیر غی، غین زیر غی، فا زیر تی، فا زیر تی، فا زیر تی، قاف زیر قی، قاف زیر قی، قاف زیر قی، کاف زیر کی،
کاف زیر کی، کاف زیر کی، لام زیر لی، لام زیر لی، لام زیر لی، لام زیر لی، میم زیر می، میم زیر می، میم زیر می، نون زیر نی، نون زیر نی، نون زیر نی، واو زیر وی، واو زیر وی، واو زیر وی، ہا زیر ہی، ہا زیر ہی، ہا زیر ہی، حمزہ زیر ای، حمزہ زیر ای، حمزہ زیر ای، یا زیر ی، یا زیر ی، یا زیر ی، یا زیر ی، ابھیاس حمزہ زیر ای، با زیر بی، لام زیر لی، ای بی لی، حمزہ زیر ای، با زیر بی، لام زیر لی، ای بی لی، ہجے حمزہ زیر ای، زیر کو تھوڑا بھی نہ کھینچیں اور مجہول بھی نہ ہونے دیں، با زیر بی، ای بی، لام زیر لی، ای بی لی، را زبر را، دال زیر دی، را دی، فا زبر فا، را دی فا، را زبر را، دال زیر دی، را دی، فا زبر فا، را دی فا، حا زبر حا، میم زیر می، حمی، دال زبر دا، حمیدہ، حا زبر حا، میم زیر می، حمی، دال زبر دا، حمیدہ، شین زبر شا، ہا زیر ہی، شہی، دال زبر دا، شہیدہ، شین زبر شا، ہا زیر ہی، شہی، دال زبر دا، شہیدہ، با زبر با، خا زیر خی، بخی، لام زبر لا، بخیلا، با زبر با، خا زیر خی، بخی، لام زبر لا، بخیلا، شین زبر سا، خا زیر خی، سخی، را زبر را، سخیرا، شین زبر سا، خا زیر خی، سخی، را زبر را، سخیرا، را زبر را، حا زیر حی، راحی، میم زبر ما، رحیما، را زبر را، حا زیر حی، راحی، میم زبر ما، رحیما، لام زبر لا، عین زیر عی، لاعی، با زبر با، لاعیبا، لام زبر لا، عین زیر عی، لاعی، با زبر با، لاعیبا، شین زبر شا، را زیر ری، شاری، با زبر با، شاریبا، شین زبر شا، را زیر ری، شاری، با زبر با، شاریبا، عین زبر ع، میم زیر می، عامی، لام زبر لا، عامیلا، عین زبر ع، میم زیر می، عامی، لام زبر لا، عامیلا، با زبر با، را زیر ری، باری، قاف زبر قا، باریقا، با زبر با، را زیر ری، باری، قاف زبر قا، باریقا، خا زبر خا، طا زیر طی، خاطی، فا زبر فا، خاطیفا، خا زبر خا، طا زیر طی، خاطی، فا زبر فا، خاطیفا، جیم زبر جا، زا زیر زی، جازی، عین زبر ع، جازیعا، جیم زبر جا، زا زیر زی، جازی، عین زبر ع، جازیعا، جیم زبر جا، زا زیر زی، جازی، عین زبر ع، جازیعا، شین زبر سا، قاف زیر قی، ساقی، میم زبر ما، ساقیما، شین زبر سا، قاف زیر قی، ساقی، میم زبر ما، ساقیما، غین زبر غا، شین زیر شی،
غاشی یا زبر یا غاشیہ غین زبر غا شین زیر شی غاشی یا زبر یا غاشیہ نون زبرنا شین زیر سی نسی یا زبر یا نسیہ نون زبرنا شین زیر سی نسی یا زبر یا نسیہ